أرستوتاتنا كنلا لكم سنة أمريكا مسكينات تجري بزتحزز لقوسنا انتايبل كنتات قطبة إرترا 3 عامات دحرنات نتكجمجم كلهم تخفضي بالسب أبها جراو بالبلد تبعيلو هون أبناء كتاب سلزلو بتعمل حما كنتات يزلو شاد شاه جراو مرت إثيوبيا زكايد اللو معلت تفليتهم بالفو سنناقر أبز حلف أوان كنجلس كلنا كل التسامون كنا وحكم زخل حبيرنا نيرنا أب تجري بسنك كوينات توارد حبريتات عنا زبنات أصل كي داقم سرح جميرو ساوي حدنيتن 3 مزخنو تقمت دولة من دو حد صرت زيناتات هون اللونة سنة مكتال سنة أمريكا شابع ورحوز ملوز اللو كينات تقرايت أو كبلن منجست إرترا وتهدراتو كاب تخلل بقلطف كوتس إن زحتت وسان حساب أصدقو هنا زراتيون أبزعبات وسخ حبريت حيزالا يمسكنك أخليلو إذا سند قصري أسرس تسعن شوعتن أب مونغو منجست إثيوبيان هزبويان حرنت تجراي حوحتن قالوت أب جونت تجراي إدوم زحوسو أكلاتن تسابقوتات تطو كبلو سبقوا مسلات كخبرون كحلون كم أون سبقوا حجزات نكي عنقفو نزقبرو مصريات جبن كتحبابرو زتو وسانة بزبل أرستيو قريبو زلو تشعت قندو سانة تزحز خوينو بفلاي إتوم تسابقات حيلتات قبل علي سلماوين سبات زبتحو وقفئي قتلات سرق عنوتن زقننيو عندي كاب دنجاجتات اتوسان دما أب تجري زلو تصابوتات بقلطف أو كبل زت اللبيو قال وسان اتدنجاجة منجستي إرترا وتهدراتو كاب إثيوبيا بقلطف كوت زحتت كوينو بحيلتات إرترا خونا بخلقت حيلتات أب تجري استفدت أما جسد سبع مسلات زمتات أو عمسات قتلتن قالقت جبناتن كونينو لون قدميلو منجستي إرترا حيلتاتو كاب تجري كم زوج جليتو من باروجن يذكر منجست إثيوبيا نتهم كاب أمريكا زغربو كستات زي قبل كوينو بفلاي قبل علي حيلتات كل لهم حراز غرب كسي كم زنسقو يفلت أبز غرب أوانون مسحو حزة مكياد قرب كم زي كونه مجلاس يفلت لك على خا أخليلو بايتوكل تزبي إثيوبيا ون حوحات قبرش براوي جلك بالمفراج يذكر نبتو سنة أمريكا كن ملس كلنا أب تجراي أجلجلوت إلكتريك أجلجلوت بانكن سلكن كم أون إنترنت بملؤن بقلطفن كخفتي توع كم أجلجلوتات بانكن سلكن أبجل خبابتاز جمرة كنت خنا بفلاي أجلجلوت سلكي كم زق أرزن زي تأمامن كم زخنن إنترنت ما زاجد كم زتعصوا أيو توسان حسب سنة أمريكا من قصة السودان سدتنيات تجرايزر أيو حاليوتن سنة تكبر نوني إدلو توسان قل زغربو مزاوعيتات كم زلون تعزي ولا خهنا هو أكليلو من قصة إثيوبيا بمسارة مس ود مجبع عالمن سكرتيرات قدرات وزع أمريكا أنتوني بلينكن استجبر مرددا سبق حجزاتنا بتجراي إثبات حلو مجدي بجبرك سرح قبل علي تفتيم مستبحلو سبقوي جهستاتون حتى تنت كسفن أبزكايدو مصراي جبنات ملء متحبار كجبري حتى كبو دما قبل علتهم بقيدي زوعلو مرحتن أبالاتن حوحت حيل كاب متقام كقطب بحق خدانو يكجبر حيلتات إرترا كاب إثيوبيا بقلطفن تقليلو من كوت وتسوي له توسانو وسيخو منجستي ببوليتيكاوي الرأيهم بسنك مننتو من ጋዜጠኛታት ኮይኖም ብዝሰርሕዎም ጸብጸባትን ዝተኣስሩ ክፍትሑን ሓሳባት ብናጽነት ናይ ምግላጽ መሰል ክኽበርን ተላቢሎ ምስ ኩሎም ሓይልታት ሃገራዊ ዕርቅን ዘተን ክፍጠር ተጻብኦታት ንምፍታሕ ኩሎም ሃይማኖታዊ ሲቪክ ማሕበራትን ፖለቲካዊ ውድባትን ዘካትት ኣሳታፋይን ዘላቕን ፍታሕ ብምፍጣር እቲ ሃገር ናብ ዴሞክራሲያዊ መገዲ ክተመርሕ ክሰርሕ እውን ጸዊዑ ኩሎም ኣካላት ተጻብኦ ድማ ሓይሊ ካብ ምጥቃም ክቁጠቡ ንመሰል ሰላማውያን ሰባት ከቀድሙ ሓቲቱሎም እቲ ውሳነ ብኸመይ ተፈጻሚ ይኸውን ዝብል ድማ ጸሓፊ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ኣሜሪካ ጸሓፊ ግምጃ ቤትን ምስ ካልኦት ላዕሎት ሓለፍቲ ፌደራልን ኤጀንሲታትን ኣሜሪካ ብምትሕባር ንተፈጻምነት እዚ ውሳነ ክነጥፉ ሓቲቱሎ ኤርትራ ኣብ ወርሒ ግንቦት 1991 መበል 52 ኣፍሪካዊት ሃገር ኮይና ምስ ተወልደት ዜጋታታን ጉዕዞ ናጽነታ ብቐረባ ዝከታተሉ ዝነበሩ መሓዙት ሰውራን ኣብ ሓፂር ግዜ ብቁጠባ ሞዴል ከባቢኣ ክትኸውን እያ ዝብል ትጽቢትን እምነትን ነይሮም መራሕቲ እታ ሃገር እውን ኣብ ልዑል ብርኪ ቁጠባ ከም ዘብጽሕዋ ይምድሩ ምንባሮም ይዝከር እቲ ቁጠባ ድሕሪ 30 ዓመት ኣብ ከመይ ዝበለ ደረጃ ይርከብ ላይን ጽጋብ بروفيسور قايم كبراب أب ساوز بانك يونيفرسيتي لندن قداي سدتن معبالن ممهريوم إثناء بحتاو نبرت أمريكا خدابر حد نسل زي رخبة إثناء جنبال إقتصادي محبرات نساتن ينزعب له ساتن كاني بعداجا ذلوا خناتات زي كونس من ساعات
اندامزمزا توادادرتي زي بلن الله موتات اي سرورات كوينن ون ولا اندا خسرا بسرعات قلوصነት ስለዚህ ለሐርካ ብዛሓቱ ተኸፍር ዝልሰብ ኣብ ሃገራዊ ግልጋሎት ተባሂሉ ከምኡውን ኣብ ናይ ክተት ስለዘሎ ኢኮኖሚ ብጣዕሚ ሕማቅ ኩነታት ይዘሎ ኣብ ጽባሕ ናጽነት ኤርትራ ላዕለዎት ሓለፍቲ እቲ ግዝያዊ መሰጋገር መንግስቲ ንኤርትራ ሲንጋፖር ክንገብራ ኢና ክብሉ ንራእዮም ዘንጸባርቕ መደረታት ይህቡ ነይሮም እሞኸ እቲ ድሕሪ ናጽነት ዝነበረ ትጽቢትን ኩንነትን እንታይ ይመስል ሰማይን ምድርን እዩ ምንም ወዳደር ዝኽእል ኣይኮነን ኣብ ሜዳ ዝነበረ ናይ ኢኮኖሚ ይኹን ናይ ጥዕና ሕክምና ዝወሃብ ዝነበረ ኣብኡ ተመርኩሱ ትጽቢት ተገይሩሉ ብግዜ ገድሊ ከማን ከም ዝተገብረ ኣብ ግዜ ናጽነት ከመይ ክንከውን ኢና ዝብል ብዙሕ ሓደርታ ብዙሕ ትጽቢት ነይሩ ግን ብሙሉኡ ዝነበረ ትጽቢት ቅሂም እዩ ኤርትራ ኣብ 2009 ምስ ሶማልያ ኣብ 2011 ከዓ ምስ ጅቡቲ ብዝነበራ ምስሕሓብ ببايت وسط حبرات هاجرات نعدقيت أصوارن حساب بانكي وسنات سباتن زقد معقب تغيروا اليوم أتي عقبات تغيروا له على تاو صعبين كمزنورو زطرات رايكونن جن بزح بدعات امسيل له كتب له اي تخيلن يخات مخنياتو ناي اسرا سدد اتناي ورقي معدن يو معدن نسخان بتي ناي سدد عقابه بزح اي تسالون مسناي دغز لو زندنا في ايكونومي ناي هاجر ازي وسم ስለሆነ كساب كندزي على تاو صعبين اخذتي له كتب ذكال اي مسلنا مدرات من قصاص باطيرا نافا اب قطبات هاجر كزحدرو صلواي هلو دو يخون بعدا يكون دوسن زلو شرف نايت هاجر بحيل منغسي دوسن اتي دي فاكتو فاليو ناتو ازي تحوتي هو زغبو $1 مسناي كاله عدتات كارنسي شرف جند صلو اب ايرترا بزحنا امبورت اكسبورت سلازين نيجاتيف صعبين ناتو نتوم ادغزلو ايرتران نعدي ገንዘብ ለቤተሰቦም ዘሰዱ ክንካሳቀሱ ከም ቱሪስትስ ኮይኖም ከዱ ንሳቶም ዮምቲ አደዳን ናይ ሓያል ናይ ናቅፋ ሳይድ ፕሮፌሰር ጋይም ትጽቢትን ኩንነትን ክጋጠም እንትኾይኑ መትከላት ቁጠባዊ ማክሮፖሊስን ሃገራዊ ቻርተርን ተመሊስካ ምርኣይ ከም ዘድሊ ገሊጾም ወታደራት ኢትዮጵያ ኣብ አክሱም ናብ ሆስፒታል በመታው ሰባት ተጋፊዖም ተባሂሉ ቶም ወታደራት ንኣባላት ሕወሓት ክልሹ ናብቲ ሆስፒታል ጥሕሶም ከም ዛተው ኤፍፒ ንዶክተር ጠቂሱ ዘብፂቡ ካሕሳይ ተወልደ ብርሃን እቶም ወታደራት ኣብቲ ኣባላት ሕወሓት ደሊና ኢሎም ኣብ ዝኣተውሉ ሆስፒታል ንዝረኸብዎም ስሞም ዘይገልጹ ዶክተርን ሓካይምን ብረት ዓሚሮም ናይቶም ሕሙማት መንነት ክዛረቡ ኣፈራሪሖም ናይሎም ከምኡውን እቶም ወታደራት ነቶም ባንዴጅ ተገይሩሎም ዝነበሩ ሕሙማት ኣልጊሶም ግሉኮስ ዝተገብረሎም ድማ መሽቶሞም ተባሂሉ ነቲ ሆስፒታል ዝድግፍ ዘሎ ትካል ዶብ ኣልቦ ሓካይም ኣብ ዝሃቦ መግለጺ ነቲ ፍጻመ ዘረጋገጸ ኮይኑ ካብ ክፍሊ ናብ ክፍሊ እናተንቀሳቐሱ ነቶም ንሕሙማት ዝሕብሕቡን ካልኦት ሰራሕተኛታት እቲ ሆስፒታልን ኣፈራሪሖም ክብል ሓቢሩ እቲ መግለጺ ኣብ ልዕሊኦም ብዝፍጸም ዘሎ ቀጻሊ ጥሕሰት ኣዝና ንሓዝን ይብል ዶብ ኣልቦ ሓካይም ኣብ ትኽልል ምስቲ ጎንፂ ተኣሲሩ ብፍላይ ኣብ ልዕሊ ማእኸላት ሕክምና ዝተፈጸመ ዕንወትን ጥፍኣትን ኣጻሪዩ ዕላው ምግባሩ ዝዝከር እዩ እቲ ካል ከም ዝብሎ ልዕሊ 700 ማእኸላት ሕክምና ትኽልል ካብ ጥቕሚ ወጻእ ክኸውን እንከሎ ሰራሕተኛቱ ድማ ኣብ ቦታኦም የለውን ሓፀርቲ ዜናታት ኣብቲ ክልል ትግራይ ኣብ ክልል ትግራይ ከቢድ ጥሜት ከጋጥም ከም ዝኽእል ሓላፊት ዓለም ለኻዊ ትካል ልምዓት ኣሜሪካ ዩኤስኤድ ሳማንታ ፓወር ጠንቂቓ 5 ደረጃ ዝበፅሐ ናይ መግቢ ቅልውላው ከም ዘጋጥም ቅድመ መጠንቀቕታታት ይሕብር ኣሎ ሻድሻይ ዝበሃል ደረጃ የለን መንግስቲ ኢትዮጵያ ሕዚ ነቲ ኩናት ደው ንምባል ክሰርሕ ኣለዎ ኢላ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብቲ ኩናት 8 ሰራሕተኛታት ረድኤት ከም ዝተቐተሉ ኤምባሲ ኣሜሪካ ብኢትዮጵያ ኣፍሊጡ ኣብ ኤርትራ 19 ተወሰኽቲ ሰባት ብኮሮና ቫይረስ ተረኺብዎም እቶም ሎሚ ምርመራ ዝተገበረሎም ዜጋታት ኣብ ዞባታት ጋሽ ባርካ ማእኸልን ደቡብን ኣብ ዝርከቡ መወሸቢ ማእኸላት ዝተረኸቡ እዮም ኣብቲ ሃገር ክሳብ ሎሚ 3906 ክልከፉ ከለው 3700 ሓዊዮም ካብ ሆስፒታላት ተፋንዮም ኣለው 14 ድማ ሞይቶም ሰራዊት ናይጄሪያ መራሒ ጂሃዳዊ ጉጅለ ቦኮ ሓራም ከም ዝሞተን ዝገልጹ ጸብጻባት ይምርምር ከም ዘሎ ፍሊጡ ኣቡበከር ሻኩ ምስ ሓደ ካብኡ ዝተፈንጨለ ጉጅለ ኣብ ዝተኻየደ ረጽሚ ሞይቱ ወይ ብኸቢድ ቆሲሉ ክኸውን ከም ዝኽእል ጸብጻባት ሓቢሮም ግጭት እስራኤልን ዕጡቃት ወሽመጥ ቃዛን ሎሚ እውን ቀፂሉ ውዒሉ ብወገን እስራኤል 100 መጥቃዕታት ኣየር ኣብታ ወሽመጥ ክካየድ እንከሎ 299 ሮኬታት ካብታ ወሽመጥ ናብ እስራኤል ተተኪሱ ካቢኔት ጸጥታ እስራኤል ብዛዕባ ምቁራጽ ተጻቦታት ንምልዛብ ከም ዝተኣከበ ተፈሊጡ
ሃገራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ ሻድሻይ ሃገራዊ መረፃ 14 ሰነ 2013 ዓመተ ምህረት ንኽካየድ ወሲኑ እቲ 28 ግንቦት 2013 ዓመተ ምህረት ክካየድ መደብ ወፂሉ ዝነበረ መረፃ ምስ ምዝገባ ካርድ መረፃን ካልኦት ስራሕትን ብዝተተሓዘ ኣብ ዝተተሓዘሉ መዓልቲ ክካየድ ከም ዘይክእል ብምግላጽ ኣብ ዝሓለፈ ሰሙን ክነዋሕ ከም ዝተወሰነ ይዝከር። ወሃቢት ቃል ቦርድ መረፃ ኢትዮጵያ ሶልያና ሽመልስ ብዛዕባ እቲ ውሳነ ንቢቢሲ ዝስዕብ ኢላ። የድምጽ መስጫ ቀኑ እንግዲህ ባለፈው ስንናገር ኣብ ዝሓለፈ እዋን ክንገልጽ ከለና እቲ ድምጽ ዝወሃበሉ መዓልቲ ክልተ ሰሙን ክናዋሕ ከም ዝኽእል ሓቢርና ነርና። ስለዚ እቲ መረፃ ኣብ 14 ሰነ ማለት 21 ሰነ ብኣቆጻጽር ኣውሮጳ ክካየድ እዩ። ኣብዚ ክለዓሉ ዝኽእሉ ሕቶታት ግን ኣለው። ኣብ ኩሎም ከባቢታት ብተመሳሳሊ መዓልቲ ድዩ ክካየድ? ምዝገባ መረፅቲ ዝተደናጎየሎም ቦታታት ከመይኦም ክኾኑ? ምስ ምዝገባ መረፃ ብዝተሓሓዝ ጥርዓን ዝቐርበሎም ከባቢታት ከዝብሉ ሕቶታት ምምጾም ኣይክተርፍን። ስለዚ ኣብቶም ምዝገባ መረፅቲ ብዘይገለ ፀገም ዝተሳለፀሎምን መስርሕ መሃብ ድምፂ ከም ዝካየድ ናብ ሕቶ ዝኣቱ ጉዳይ ኮነን። ኣብቶም ሕቶ ዝተለዓለሎም ከባቢታት ግና በቲ ዕለት ኣይካየድን። ምስ ፀጥታን ካልእ ጉዳይን ብዝዛመድ ኣብ ምዝገባ መረፅቲ ሕቶ ዘለዎም ከባቢታት እውን ኣብዚ ዝካተቱ ኣይኮኑን። እነሱም በዚህ ውስጥ አይካተቱ። ሃገራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ ክሳብ 4 ግንቦት 2013 ዓመተ ምህረት ኣብ ዝነበረ ግዜ ልዕሊ 36 ሚልዮንን 245 ሽሕን ሰባት ካርድ መረፃ ከም ዝወሰዱ ገሊጹ እዩ። እቲ ቦርድ ቅድም ክብል 50 ሚልዮን ዜጋታት ካርድ መረፃ ክወስዱ ከም ዝኽእሉ ግምት ሂቡ ነይሩ። ኣብ ትግራይ ኣብ ጉዳይ ኮሮና ቫይረስ ሓበሬታ ንምሃብ ተጀሚሩ ዝነበረን ድሓር ብሰንኪ ኩናት ዝተቋረፀን ናፃ ናይ ስልኪ መስመር 6244 ዳግም ከም ዝጀመረ ቢሮ ጥዕና ትግራይ ገሊጹ። ምስ ጾታዊ መጥቃዕትታት ብዝተሓዝ ንዝቐርቡ ሓበሬታታት እውን ክቕበል እዩ። ሃይሉ ሳህለ ምስ መተሓባበሪ ምስጓም ጥዕና ኣይተ ነጋሲ ገብረ መስቀል ጻንሒት ገይሩሎም። أبنيات أنا كورونا زلت حتى كنا يتناقض من رأسنا حزون حواليات محاولتهم يجلس ولا مستي حب الشمت ولا خطابته مستي كسر حزي عليته حبش عليته ونحاوسه مستي حزل أساسنا يك كورونا جاءوا حركة هذا على دماغ مستنا يحزل إمرجنسي حواليات محاولته تدخلهم ضمن كله أنتنا هذا نفسي ويخل نظر حواليات من هذا حاكي زله في نهاية عشرة على السيوم كهذا له ونهاية خرال له ونزل ناوجد ولهم دخان بالذات رخاء زود حساسة جريئة ولا حدث كان حوالي سيلو عمي زموت تجرك مرة بزودين بر اللي وتتهوينا استكشاف نايسي سكتر العتن حاسيو خنان. أبزح خبابتها تجريون نايسلكي نيتورك حبيسو إنترنت ونيلن سلزي بوجن منجستي أبزي حاجز خجبر الخمس العدل اللدو. إذا تعطوا رجع له أقول له ونخ دقول ينبر مع أنا استنكتنا عن العتن يلو زخفت كهدي جمتني. سلزي نيتورك ويسلكي أبزلو خبابي زلو سبات رأيهم خدولو كحتون زغلو صحيح هو بتعنا تسليك على نحنا زي تشلت زغفة لنا بقول يعني بنانا كساب حزي زدول لكم سبب لدو هو خاوي حدا ميتن ثلاثة مزخنو تكمت دولة ملو خاوزيهم تقرأت غيرو حاسو نحنا كنا خوينو عاوزين كتابتي مس صوتاوي عمز تتححزو زوج حكم ريبورتات هي اللي يخون بس هي أي فلتنا يعني حجنا عن صرح بدلنا حجون مفالت أول ميديا خليك عندي تانك عشان نايت عنا علو تخفيت الليل كان نختاره ميديا يبنا حزن السوون نحرت أول حزن خطأ يبلسلو عقد أمزم كورة يصرح له كم قال وتأي حتى زقرب لكم من دحر كوينو حجز كهباز خلا ما أخلاتها بيبي الواخم حزن أو كل نتكلات تسن سرحة بالقالت نحكمنا نكوها تحضرنا المزح حتى بنفسنا عند حزن كوينو أو جزء كوينو نتحكم إنا ولا مغلا خمية وتقبل الاستراتيجي كان كنت نروح عن روعة عنا تعتقد بالقالت جميلة اللي حبرتنا ودولكم مركز فليكم زين ونخبط على الفلة مس أو هديت مدبات زعلت لا ينسقاب كلا تكنيك أوسكار بونغا بمخان أكلي سجاي مساخم سنحي سنة مشت